منشي عبيت حسابات مجد عوت التحبر سنة البناويت متحف بدكتور ديفيد شوارتز ترجم بممر ميكائيل يوحانس. مقرف 4 عبيق حسب أمني عود مسرح سبات بقومت بخبدت بزلهم ديجرن ديبلومان وي دحر بايتهم أيكونن زقونم بدرجة تحساس بقومهم زمزونم نعوتاتنا أبيتات تحساس بانايم زوسنوم كم زيلكا نجزا رسخة حتتام إتا عبيد خمتي انتايوم نايز ملسي إتزا عبيد خمت كسب رأس متحاتيوم رأس متحات بزتفلالي مقديو زخصت نابنت جون حنتي زمني يسرح أبقازيت أي رئام انت غني بزوحي قدسلان مخنياتو أنا نسرح بزوح بقوا أيكونكن إلو سلز حاسب جيمي نسارا دويلو قوطرا يدلي انت غني أنا مساء زدارق أيكونكن إلو سلز حاسب نابقى مدوال يحدقوم توم أبتزم الكوتو سرح اتتكال دوموسكا كنديكن جبرلكا تدلي إلي حاتم توم كأ أنا نسرح بقى يكونكن إلو سلز حسبه ذهبكمني بمبال وحدو مزيحاتهم ناشحت عمتات فلاسفاتات جزاء رسخة فلت اتبل مخر هيبوم سبات جنا نتي ألوتاو قنوم أمتسنعن مفلاتنيم زقوايوم زبزح نيرئس جمجمات سبات دخمتاتن جيجاتاتن سبات زحزوليوم أغمخا مجمجمي زخونا نتبتات حدم حموشت كندي وهبتوها زرزر كابتون كندي كربتخا كحجوزخا تصوى بعلت بيتكا أحواتكا حلافيغا كالوت بلحتي بغن أنا رئيتهم كبخا زقول السبات عدم اتهم كندي وهبتو مبزحتو جيزي كزرزرو إخوليم تمرتي تمكرو تكنيك قمنا حدار زنبالة تبقسو كوني قولوم كلتم بلجاتاتكا زرزيركا تصحف كم زغت قبر كلخا انت وحده بحانت وهبتو لألتم اوتات زبهالو تسبلل اتبلالو كتركبي خام اما دمدمتا نسخا لألتين رسخا اتقمتا اخام سلازي ناي بحكي اغمخا انت فليت كيو نجزا رسخا فتسيمكا اتحيتكا اي كترياني خام قل سبات بزح زوترات زيكونو وي ترر تقالاتي تقوميم لومدات زيكونو حالات قالاتن حرقاتن وي ناي قوانقوا انجلزينيا عرب قالات وسنا بلكا مزراب عبيتا تحساسبا اي قلتونيم بقالاتن حرقاتن اي كونان انحسب بمثلن سئلنينا انحسب قالات ترنجرات ني حسابات يوم كنزارب وي كننبب كلنا انتقملهم قالات وي حرقات حنقول بتزجرم اسرارحون قلطافون نفسئلي وي مثلي زغيرم نابنت حدثب بيتر نيشتو مكينة جزيو كبلكان بيتر مزاوريت مكينة جزيو كبلكان كله اب حنقول نناتن نيشتو فللي زلو سئليغا اتغرت ازني حنقول سئلي بتي انتقملو قالات تسريحو نجرات ام مغلاصن مسيامن يتقمنام اتوم اسفحهم زحاسبو اب امرؤمن امرو خالوت سباتن اوتاوي نقدميت زسوكم سئلي كم زقرص يغبروم كبرات عبيت حسابات كنمنچو عبيت مسلن سئلن زغرصو قالاتن حرقاتن كنتقم يقبأنا ازوم اب صقام نايزس ابسد ازلو حرقات ناشتو زيطقمو الوتاوي زسكفو حسابات كم ان منچو يغبروم ازوم بيمان زلو خا عبيتي كبرات وتاو حسابات كم ان حسب زغبرو حرقاتيم اسك مسنببنايم وي مسمعنايم انت عينتنا امرو سئلي قالوني إلنا نرئسنا نحتت زي ربحو الوتاوينا امرو مسلي زقرصو حرقات فشيلي تسفاي بلون ابزا بيزنس زيا كسيريم كال اي جزي اي سرحنيم فرياتي كشيت فتينم سبات سلزي فتوو قنا كشيت اي كالن درجة 75 مئتاويت نيت درجة بخالو سبات تبحيتيم سلازي كابز نجار زموت اي حاش نابزل على خبت 5 عامتي زوصد لي
مقراص حيش وددر بزيحو مسكن رزا أكل سب منك ودادر نسر حزين اشتام ويدما عدمي عبيم أيسرحنيم مخسار قوهي متقفاش مفشال اللوم كبرات عبيتي قوتاوين أمرو مثل الزغرطو حرقات دما نكتاتل قنال لهم دقي مخفتنيم أيك حللنيم كالا أمارات اللونيم كمتقفاش تفيشيم انت خوني ناتي جيجاي أريمه دقي مخفتنيم كمشات أي تشتن فرياتي أما حيشيش يطلو مجد خناديم إسران حموشتن ميتاويت جنا زيت تنكف أدل اللوم نغو دادر أخل بايت اللونيم حموشت عمت بوزح يكونن حموشت عمت بمتصمام نسالاس عمت نتتصفيك حزيم ولا وددر انتحيله سيركا موصاونا اللوم سلازي اتعوتلو مجد محازيم نوشتي ويعاب مخان نناتو تقمن لوا كسرحي عوات مخسب تسفا حكوس اللوم عبيت حسابات زحسو قالات حدم سمعت كان مقلات قوتاو قالات تتقم حد سب كم يلا خلومي يلو مزحتك انت دا رسي حميمة تتصليوني سلتوني كاچو يدوني الكامل لسكالو جزاء نفسها حماق كم سمعك جيرك اللغام أبزخون جزي أمانات صبو وركي جرم تايك وطو إلكا مس تملس صبو نجر يسمعك كل جزي صبو حجوس ملسي مزلوكا بسبب تقبلنتك يعززيم بروتات أروخ محزوت أم فرايون يحجزكام كل التام بطعي زربا نخلقت كلات نحدم مسخازيلة سب الإلكا كتقلل كلخا بزعبات سب مسخازيلة صبقات كالات تتقيمكا بدحري موقصهم أزيطعي سبيم بزعبو صبق نقرات راي السمع زبلو قالات تتقم نسو أبزي بلو بزعبو حمق مزراب اتزربا نابو مبصح سلزي ترفو أب إركنت كان زمدنا خان تقم كفتر يخاليم سلستم نخلقت نمتببع قوتاو قالات تتقم أبزخون أقاتامي زموقسون زنودون قالات تتقم نبعالت بيت كان أدام نمسارحتها قربا بتخانقات نسبات بقومون أزراربو سرعهم كل جزين أدوم دقاقيمكا أدناقوتكا قلت صلوم 4 زوانا ونون زهنتيون قالات تتقم أبكندي كمزن كمتن كنقبرينا مبال حدا طعم ورح زي متسير لهم إذن تجيرنا خن قوتينا مس اتبل اتهم بتصدكا تهانتيوم بتوبقصو نابتي كتكبر زدلخي ألاما يوافروا الكام أبيدكا زلو نقرات كين أسكا بزعبا نمتساي كونو زخد زحبرا مقدتات هم كبر نقرات هم قبل اتهلو كبرون عقمون رئيخا انتاي وسيخة كما أرغو زبالت سي قبرو بل عقمي إذا جزا ويتكال نخوسخ انتاي كقبر إلكا ننفسخ حتتام حساباتنا من شخا عقمي نينقرات كتغبر حلن ننقرات كينا أسكان كينا شخان كابت الزلو عقمي تبجيسكا نمتساي كم أبلالو زخ المجدي حاسو بل لم جزار سخاء معبل مس نفسها معلتاوي قال محتتا كايد عقمي كبل انتاي كبرالوني الكان رسخ حتتام زلخايو كله كونتات زي كونس كاب زلخاينو لعلي كم يتخون حلن جزار اسخاء اتم قبلهم نصرات مرحتات حنصت لم عقم سباتها معبل إنها معبل كامس تخيد سباتون بخمي معبلو إلكا كتحسب على كام سبات مز معبلون نبخا زلو ما الرأيها مز معبلون ترأيخا اتم قبل نفع مداري بخمي تخون زخون سب أب أكوب سب نفع مداري كخون يدليم جنا مبزحتهم سبات نزع الدلزي أي رخبونيم زباز حسب كأه عم مداره حماقيم سلمنتاي اتمخنيات قليليم مبزحتهم سبات أب كندي أبتي أقداسن أبين كم نجر ناي مداره زتكرو أبتي نيشتوين زيربح نجريم زتكرو مبزحتو سب كدمي مداره مهابو ننفسهم كم زيلوميم زتنك قوام قد إلى دو كبل علونيم
ብዙሕ ክንቀሳቐስ የብለይን መወከስ ጽሑፈይ ክጥቀም ከለኹ ህዝቢ ክርእን የብሉን ናይ ስዋሱ ጌጋ ክፍጽም የብለይን ክራባታይ ከስተኻኽል ኣለኒ ኣዝየ ዓው ክብል የብለይን ወዘተም ሽዑ ኣብ መደረ ምስኣተው ብፍርሒ ይወሓጡም ምኽንያቱ እቲ መዳሪ ንነብሱ ብዝተፈላለዩ መምርሒታት ወጢርዋዩ ኣብ መንጎ መደርኡ ጌጋ ገይረ ድየ ካብቲ መምሃርተይ ኣጉዲለ ድየ ክራባተይ ድሓንዱ ይህሉ ድምፀይ ከም ጽቡቕ መደረ ኸይመደረ ይተሓዋወሶም ወታእታ ኢሉ ረሃፅ ብርሃፅ ይኸውን እቲ ቀንዲ መዐቀኒ ናይ መዳሪ ሰብ ክሳብ ክንደይ ዘረብኡ ብልክዕ ናብ እዝኒ ሰማዒኡ ኣሕሊፉ ደኣ እምበር ከመይሉ ደው ኢሉ ወይ ክሳብ ክንደይ ሰዋሱ ሓያል ነይሩ ኣይኮነን ስለዚ ንርእስኻ ብንኣሽቱ ትርከ ምርኪ መምርሒታት እናቐየድካ ኣብ ወጥሪ ኣይተእትዋ ናጽነት ሂብካ ፍትሕ ኣቢላ ኣብ ቀንዲ ኣርእስትኻ ወይ ዛዕባኻ ኣተውኪርካ እዝኒ ሰማዕቲ ከም እትረክብ ግበር ጠንቂ ባእሲ እንታይ እዩ 99 ሚእታዊት ናይ ባእሲ ጠንቂ ዘይረብሕ ቆለጥጥቆ ንእሽቶ ነገር እዩ ንኣብነት ጆን ካብ ስራሕ ደኺሙ ይመጽእ ድራር ከይተዳለወ ይጸንሖሞ ክዕዘምዝም ይጅምር ሽዑ በዓልቲ ቤቱ መከላኸሊ ዝኾነ ምኽንያት ከተቕርብ ትጅምር እኹል ገንዘብ ኣይገደፍካለይን ሓዳስ ምድጃ ገዚእኻለይ እንተትኸውን ክሳብ ሕጂ ኣይምደንጎኹን እዚ መልሲ እዚ ንጆን ክብሩ ዝተንከፎ ኮይኑ ስለ ዝስምዖ ንስኺ ገንዘብ ሲኢንኪ ዘይኮንኪ ኣካውና ገንዘብ ስለ ዘይትፈልጢ ኢኺ ምድጃኻ ኣብ ዝቐረባ ግዜ ዘይኮንኩን ዝገዛእኹልኪ ኢሉ ይምልሰላ ብዝተበገሰ ናብ ካልእ ይሰግሮም ኣብ ገንዘብ ስጋዊ ርክብ ቅድሚ መርዓን ድሕሪ መርዓን ዝነበሮም ጠባይ ዘለዎም ሽግራት ኣብ ናሕድሕዶም ክወናጀሉ ይጅምሮም ሽዑት ባእሲ ናብ ዝለዓለ ጥርዙ ይበጽሕ ንእሽቶ ዘይረብሑ ነገራት ዘይምርዳእን ቆይቓን ስለ ዘበግሱ ደቀቕትን ዘይረብሑን ንኣሽቱ ነገራት ሸለል ምባሎም ቅድሚ ነገር ዘሳውሩ ዘረባታት ምልዓል ብሓቂ እዚ ነገር እዚ ዝረብሕ ድዩ ኢልካ ንርእስኻ ሕተትሞ ዘይረብሕ ጉዳይ ምዝኸውን ግደፎም ደጋጊሙን ተጋጠመውን ብመረዳድኢ ቃላት እምበር ብምንሻውን ብምውንጃልን ኣይኹን ኣርባዕተ መንእሰያት ሕደ ዓይነት መዝነት ኣለዎም ናብ ካልእ ሓድሽ ህንፃ ተቐይሮም ሓደ ክፍሊ ቤት ጽሕፈት ተዋሂቦም ነቶም ሰለስተ ሓደ ዓይነት ክፍሊ ተዓዲልዎም እታ ራብዒቲ ክፍሊ ናይ ጆን ዝተባህለ ግና ብስፍሓታን ጽባቐኣን ካብቶም ናይ ካልኦት ትሕት ዝበለት ነይራ ጆን ኣይተዋሕጠሉን ነታ ክፍሊ ኣይተቐበላን ክብረይ ተተንኪፈ ብዝብል ስምዒት ሽዑ ንሽዑ ከእዘምዝምን ክነቅፍን ጀሚሩ ኣሉታዊ ተሓሳስባ ብምምንጫው ቂምታ ቅንኢ ኣማዕቢሉ ነብሱ ከትሕት ጀመረ ከም ውፅኢቱ ነቶም መሳርሕቱ ነዚ ዓይኑ ክሪኦም ጸሊእዎም ነገራቱ እናኸፍአን ንስራሕ እንቅፋት እናኾነን ምስ መፀ ካብ ስራሕ ተሰናቢቱም ጆን ከስተውዕሎ ዝነበሮ እታ ክፍሊ ዝበፅሓቶ ብኣጋጣሚ እምበር ኮኔልካ ንዑ ንምንኣስ ተባሂሉ ኣይኮነን ዘስተውዓለሉ ዝነበረ ጉዳይ እታ ሰርሓላ ዝነበረ ትካል ዕቤት እናርኣየት ትኸይድ ስለ ዝነበረት ዕቤት ከም ዝውስኽ ዘይተርፎ ምዃኑ ምዝንጎ እዩ ንእሽያ ተሓሳስባ ዘለዎም ሰባት ኣብ ዘይጠቅም ንኣሽቱ ነገራት እዮም ዘተኩሩ ንኣብነት ስምካ ኣብ ድሕሪት ናይ ስም ዝርዝር ምፅሓፉ ብዙሕ ዘገድስ ኣይኮነን ዓብ ነገር ሕሰብ እሞ እዚ ንኣሽቱ ነገራት ካብ ዕላማኻ ኣይከታርፈካን እዩ ተላጋጻይ መሳርሕቲ ነይሩኒ ቤት ጽሕፈትና ጥቓን ጥቓን እዩ ናይ ስራሕ ክፉት ቦታ ስለ ዝነበረና ሓደ ግዜ ሓደ ባእባእ ሓንቲ ቃል ከውፅእ ዓቐብ እትኾነ መንእሰይ ስራሕ ክሓትት ናብቲ ተላጋጻ ዓርከይ መጺኡ እዚ ዓርከይ ኩነታት እቲ መንእሰይ ምስ ረኣዮ ኣነ እውን መታን ክሪኦ ኢሉ ናባይ ሰዲድዎም ጃክ ባህል ስራሕ ድልየ መጺአ ሓንቲ ቃል ንኸውፅእ እናተጋደለ ምስ ተዛረበኒ ኣመና ደንጊፀ እዚ ዳ እንታይ ክሰርሕ በልኩም ብልበይ እንተኾነ ተስፋ ከይቁርፆ ብምባል ገለገለ ሕቶታት ክሓቶ ደለኹም ናብ ስራሕ ንኽትሰርሕ ዝደፋፋእካ እንታይ ብምባል ሓተትኩም ቀልጢፈ ሓደስቲ ነገራት ናይ መምሃር ፍሉይ ክእለት ኣሎኒ እዚ ትካልኩም ከዓ ጽቡቕ ስለ ዝኾነ ጽቡቕ ደመወዝ ክኽፈል ካብ ምባል ብርግጽ ሕጂ ናይ ምዝራብ ጸገም ኣሎኒ ኣነ ግና ከም ጸገም ኣይቆጽሮኒ ኣነ ከም ጸገም እንተዘይቆፂረዮ ንኻልእ ስለምንታይ ይጸጉሞ ኢሉ ባእባእ እናበለ መሊሱለይ ኩነታት መልሲ ኣዋሃብኡ ምስ ረኣኹ ብቕዓት ከም ዘለዎ ገምገምኩም ስለዚ ስለምንታይ ዕድል ዝነፍጎ ኢለ ስራሕ ቆጸርኳም
ካብ ዝተጸበኹን ላዕሊ ኾነ ስለዚ ስንክልና ወይ ካልእ ጉድለት ካብ ዓብዪ ምሕሳብ ከምዚ ዕንቅፈና ክንርዳእ ይግብኣና እዩ። ዓቕሚ ኣተሓሳስባኻ ንምዕቃን እዞም ዝስዕቡ ፈትን ኣብ ጸጋም ወገን ናይዛ እትሰብ ሰደቓ እተፈላለዩ ናይ ማሕበራዊ ህይወት ኣጋጣሚታት ተዘርዚሮም ኣለዉ። ኣብ ማእከልን የማንን ንእሽቶይ ኣተሓሳስባን ዓብዪ ኣተሓሳስባን ዘለዎም ሰባት ብኸመይ ይርእይዎም ዝገልጽ ጽሑፍ ኣሎም። ኩነት ኣታዊ ድኹም ኣተሓሳስባ ብምድንጋርን ምጥፍፋእን ኣታዊታት ይዕቢ። ዓብ ኣተሓሳስባ ንግዲ ኣዋፊሩ ኣታዊታቱ ይዕቢ። ኣብ ዝርርብ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ እቲ ኣሉታዊ ጎኒ ናይ ዕሩኽቱ ትካሉ ቁጠባ መወዳድርቱ ኣልዒሉ ይዛረብ። ዓብ ኣተሓሳስባ ዘለዎ እወታዊ ጎኒ ናይ ዕሩኽቱ ቁጠባ ዝሰርሓሉ ትካል መወዳድርቱ ኣልዒሉ ይዛረብ። ኣብ ምዕባለ እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ጭብጥ ኢሉ ምዕባልኡ ይድርት። እቲ ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ድማ ኣብ ዝርግሐ ምስፋሕ ይኣምን። ብዛዕባ ኩነተ መጻኢ እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ኣብ መጻኢ ገለ ለውጢ ከምዘየለ ይሓስብ። እቲ ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ድማ ኣብ ለውጢ ኣሚኑ መብጻዕታት ይገብር ይትስፎም። ኣብ ኩነተ ስራሕ እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ስራሕ ከጉድል ይጻር። እቲ ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ድማ ብዙሕ ስራሕ ክሰርሕን ካልኦት ሰባት ክሕግዝን ይሓስብ። ኣብ ኩነተ ውድድር ምስ እንመጽእ እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ምስ ታሕተዎት ሰባት ይወዳደር። ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ድማ ምስ ብሉጻት ሰባት ይወዳደር። ብዛዕባ ባጀት ድማ እቲ ድኹም ኣተሓሳስባ ኣገደስቲ ነገራት ኣወጊዱ ገንዘብ ይቁጥብ። እቲ ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ድማ ኣብ ኣገደስቲ ነገራት ገንዘብ ኣውፂኡ መኽሰብ ክረክብ ይሓስብ። ኣብ ጉዳይ ዕላማታት እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ዘይረብሑ ዕላማታት ይሕንጽጽ። እቲ ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ድማ ዓበይቲ ዕላማታት ይሕንጽጽ። ኣብ ጉዳይ ራእይ እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ኣሕፂሩ የማዕዱም። እቲ ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ድማ ንነዊሕ ዝዓለመ የማዕዱም። ኣብ ጉዳይ ምሕዝነት ወይ ዕርክነት ድማ እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ምስ ሓፂር ዘይረብሕ ኣተሓሳስባ ዘለዎም ክነሚን ሰባት ይመሓዞም። እቲ ዓብዪ ኣተሓሳስባ ዘለዎ ድማ ምስ ዓበይቲ ምዕቡል ኣተሓሳስባ ዘለዎም ሰባት ይመሓዞም። ኣብ ጉዳይ ጌጋታት እቲ ድኹም ኣተሓሳስባ ዘለዎ ኣተዓባቢዩ ናብ ዓበይቲ ሽግራት ይቕይሮም። እቲ ዓብ ኣተሓሳስባ ዘለዎ ሰብ ድማ ከየተዓባበየ ከከም ኣመጻጽኦም ይፈትሖም። ዓብ ኣተሓሳስባ ንክህልወካ ክትገብሮም ዝግባአካ 1 ንርእስኻ ኣትሒትካ ይትርአም። ርእስኻ ኣናእስካ ተጨቢጥካ ኣይትወጠር። ብልጫታትካ ፍለጦምን ዘርዝሮምን። ስለዚ ንስኻ ካብቲ ነብስኻ እትግምታን ላዕሊ ምዃንካ እመን። 2 ረዘንቲ ጽልዋ ዘለዎም ቃላት ተጠቐም። ሓነጽቲ ዘፈሱ ውርዝያት ቃላት ተጠቐም። ተስፋ ዝህቡ ዘዕውቱ ዘጸናንዑ ቃላት ተጠቒምካ ነቶም ናይ ውድቀት ስንፈት ርእሰ ምትሓት ዝኾኑ ቃላት ወጊድ በሎም። 3 ራእይኻ ኣዕቢ ክትኮኖ እትኽእል ርአም ዓቕሚ ዝና ክብርናትካን ካልኦትን ዘበርኽ ራእይ ኣማዕብል። 4 ብስራሕ እገብ ዘለኻዮ ስራሕ ኣገዳሲ ምዃኑ ተገንዘብ። ህልው ስራሕካ ናይ መጻኢ ዕቤትካ ይዝውስን። 5 ኣብ ዘይረብሑ ነገራት ኣይተተኰር። ኣብ ዓብ ዕላማ ኣድህብ። ኣብ ናእሹ ነገራት ቅድሚ ምውሳእካ ብሓቂ እዞም ነገራት ኣገደስቲ ድዮም ኢልካ ሕሰበሎም።